اچھا سئیں، تساں لوگ میکوں اے ݙسو کہ رشتہ داراں اچ، شریکیں اچ تے دشمنیں اچ کیا فرق ہے؟ انسان دے رشتہ دار وی ہوندن، انسان دے شریک وی ہوندن تے انسان دے دشمن وی ہوندن۔ چلو دوست دے بندہ سائیڈ تے رکھ گھنے، دوست لفظ وی ہے، انہیں کیا فرق ہے؟ ہݨ لوگ اکثر کیا آہدن کہ یار شریک کیا آکھسن، ہݨ میں اے کم کریندا پیاں، شریک اے ڳالھ کریسن۔ یا ہک پیو اپݨی اولاد کوں آہدے، شریکیں کوں نہ کھلوا، اے کم نہ کر۔ یا ہک ماء اپݨی دھی کوں آہدی ہے، شریکیں کوں نہ کھلوا، اے کم نہ کر، اے کر۔ یا ولا ہک بھرا بھرا کوں آہدے، دشمن سارے ڈھیر ہن، کٹھے ودے رہوں تے اے چیز نہ کر۔ تساں میکوں لفظ اے جیڑھے ترائے ہن نا، شریک، رشتہ دار، دشمن، انہیں دا یار میکوں فرق ݙس ݙیو، تہاݙی ٻہوں مہربانی ہوسی۔ میں تہاݙا شکر گزار رہساں، محبتاں ہوسن۔ تے اے چیزاں میکوں ݙسو یار، محبتاں۔